اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جٹ ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنا ماڑے یوٹیوب چینل تکنے آلی آڈینس ٹھیک ٹھاک ہوسی، تے خیر خیریت نال ہوسی۔ تے ساڑے اسپیشلی یو کے نے بھینا بھرا ٹھیک ٹھاک ہوسن، جیڑے ماڑی سپورٹ کرنے، ماڑے چینل کی لائک کرنے، سبسکرائب کرنے۔ تے سبھاں نا شکریہ ادا کرنے جناب، ساڑے چینل کی تکنے ہو۔ اج ساڑے نال جناب چکسواری نیاں دو عظیم شخصیات موجود ہن۔ ایک ہن جناب سبز شیراز صاحب، اور صحافی وی ہن تے یوٹیوبر وی ہن، ساڑے نال ہن بھینا بھرا۔ تے اے عوام نے مسائل اجاگر کرنے، انہیں اساں ویلکم آخنے آں۔ تے السلام علیکم سبز شیراز۔ جناب، وعلیکم السلام، تھینک یو۔ تے دوئے بھائی ہن جناب ساڑے نال، ٹیچر وی رہے ہن کچھ عرصہ، تے اج کل یوٹیوب ورک کری رہے ہن جناب، بہت اچھا ورک کری رہے ہن۔ تے انہاں نا ناں قادر بھائی ہے، تے انہاں چینل نا کیو ڈی ٹی وی ہے۔ تے اساں انہیں ویلکم آخنے آں جناب۔ تھینک یو سر۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام، شکریہ سر جی، تھینک یو۔ تے جناب، اج قادر صاحب، میں یہ گل باؤ، اساں بلایا ہے، بھائی نوید کی بلایا ہے، جیڑا کیمرہ مین ہی نے سرپرائز انجام دے رہے ہیں، سبز شیراز صاحب۔ تے کدھر بلایا ہے اساں اس جنگلے وچ؟ اساں جناب، میں ماحول بڑا سوہنا سی، تے میں یہ جیڑا ماحول بنانا بڑا پسند ہونا، تے میں ہاں چھٹی ہے، سارے شامل کرنے اپنی خوشی وچ۔ اچھا، اچھا۔ تے نال او گڈوا ایک چائی آندا میں، پرلی سائیڈ ٹکے آ، او پتیلا۔ تے سلنڈری وی چائی آندی ہے۔ کوئی تساں جیڑا نا گھروں دودھ وی چائی آندا۔ ہاں، او تے آخیا تے کہڑی ہے۔ صبر صاحب ہوراں کوئی بسکٹ وغیرہ، کوئی شکر شکر تے پتی چائی آندی۔ تے میں ہاں بھئی اسی جیڑا نا ادھر کدھر رکھنے آں سروٹے نے او چھاولے چ۔ ہاں۔ تے اتھے جیڑا نا بنانے آں چاہ اساں۔ او سروٹے نے چھاولے تاں رکھساں، اے کوئی چوری چھپا نہیں ہے۔ مسئلہ اے ہے کہ ہوا جھلنی ہے تے او سلنڈری پر ہوا لگنی ہے۔ ہالا، تے چاہ مارے بلے۔ چاہ مارے بلے۔ اچھا، اچھا، اچھا۔ کوئی کم کونی سی کہ کوئی خاص ساڑے لائق یا کوئی ایہا جیا کوئی کم؟ اے تساں جیڑا تساں میں بلایا، میں اج کٹھے چاہ پیساں، اتنا سوہنا او سر جی، بندہ بانا تے ہے نا، چاہ مارے بلایا، تساں تے آخیا جی دودھ گھروں کھاوے ہی چاہیے۔ تساں آخیا جی دودھ گھنی آنا، میں آخیا کوئی گھر مہمان آئے ہوئے ہوسن تے آخیا نے چلو دودھ گھنی آنا، میں گھنی آنا۔ چلو جی۔ تے اج کوئی اتھا بن مڑیا کیمرہ مین دسو ہاں، کوئی شوٹنگ وی آنن کیتی ہے؟ ہاں جی، مڑے شوٹنگ وغیرہ کرنے ہونے نے نا، مڑے اساں نے ماشاءاللہ اتھا چکسواری نا گروپ ہے ایک، تے او چنگی ویڈیو شیڈیو بنانے نے نا۔ تے کوئی فلم آنے کوئی ریلیز کیتی ہے نے، تے کی ہے جی بنتی ہے؟ پچھلی ویڈیو بنائی سنے، تے او تے میں تکی سی، چنگی سوہنی بنائی سنے ویڈیو، تے ہن نویں کوئی کیا پتہ کیا کرنے نے پے۔ تے نویں کوئی آنے کوئی شوٹنگ وغیرہ کرنے اس نیو سٹی چ؟ سر جی، میں اج کوئی چار پانچ دن تے گھروں آؤٹ رہیا ساں، کوئی فیملی ایک یو کے موو ہونی سی پئی، تے میں ادھر گیا ساں، پھر مڑی سیالکوٹ گیا ساں، راتی اساں گجرات رہے ہاں پرسوں، کل پھر ادھر رہے ہاں، تے دیہاڑی پوری یعنی کہ سیالکوٹ تے ایئرپورٹ ہے پر کوئی 12 بجے نی فلائٹ سی، تے پھر او اساں نال ہور فیملیاں سن، بچے سن نال، اساں چلو تھوڑا انجوائے کرنے آں، پھر بازار اتھا کوئی تھوڑا جہا پھرے ترے آں۔ تے شامی راتی گھر پہنچے، می نہیں اس نا علم کہ او شوٹنگ کہڑی جگہ ہن نویں کرنے لگے، اس نا نہیں می علم۔ بہت شکریہ قادر بھائی جی، تساں ٹائم دتا تے تساں مذاق وی کیتا، برا نہ منایا، معذرت۔ تے جناب، اج انہاں کوئی ٹی پارٹی رکھی ہے جناب، او مڑیاں نی خوشی چ، جیڑے مڑیاں فلم بنائی ہے، کوئی انہاں نی دعوت جی رکھی ہے اتھے، ٹی پارٹی جی رکھی ہے، کیونکہ انہاں مختصر جیا ٹائم دتا سی۔ تے قادر بھائی بڑا اچھا کم کیتا کہ ساریاں یوٹیوبریں اکٹھا کیتا نے جناب چکسواری نے کی۔ تے نال ساڑے موجود ہن صدر صاحب، انہاں نوں تھوڑا جہا انٹرویو کرساں۔ صدر صاحب، اج کدھر آئے ہوئے ہو؟ جناب، سچی گل باں ہے، بھائی قادر نا شکر ادا کرنا، جیڑے دوست ساڑے اتھے جمع ہوساں، انہاں نے اتفاق نال، انہاں نی رائے نال اتھے کٹھے ہوئی رہے ہاں۔ انہاں آخیا جی ٹی پارٹی رکھساں جی، میں کتھے رکھسو؟ انہاں آخیا ہوٹلے نہ رکھنے، کتھے رکھنے، لیکن اتھے رکھساں۔ میں آخیا جناب، اتھے اس تو بڑی ہور چنگی گل کیڑی ہے، کھلی فضا ہوسی، انجوائے کرساں، گپاں شپاں لاساں، ذرا اساں دوست یار ساں، ساڑے شکر میلے لاساں، ذرا ہوٹلے بھی کہ گل بات یہ نہیں ہونی کہ میں انہاں شکر ادا کرنا کیو ڈی ٹی وی نے اونر جیڑے محمد قادر صاحب۔ تے میں یہ گل بہت صبر صاحب، انہاں بیا کوئی فلم ریلیز ہوئی ہے، تساں فلم کی ہے جی لگی ہے اور کوئی ڈرونی جی فلم کڈی ہے؟ سر، گل یہ ہے کہ میں فلم تکی تھی سی، لیکن میں اس چیز کی سچی گل باں پسند نہ کرنا۔ ہر بندے نی اپنی رائے ہونی ہے، میں یہ بانا پیا کہ ہر بندے اپنی شوق ہونی ہے، تے اس کی میں کہا باں بھائی بنانی چاہینی یا نہیں بنانی چاہینی۔ میں کیونکہ سچ نہ کہہ لاں، اے نہیں کہ ماڑے دوست یار ہاں، میں صدر ہاں، یوٹیوبر نا، میں باساں بھائی بہت اچھا کم کری رہے ہاں۔ انہاں اپنی محنت کیتی ہے، ساڑی یہ دعا کوئی بندہ محنت کرے، اللہ تعالیٰ اسی کامیابی دے، لیکن میں سچی گل ہے، بیسیکل واہ میں ویڈیو کوئی پسند کیتی خاص۔ تے بہرحال ویڈیو تساں پسند نہیں کیتی تے پھر تکی کیاں؟ میں تساں تکیا سی، ادھر رشکے بیٹھے ہو سو تے ویڈیو تکنے سو۔ جناب، تکنی پینی ہے، ذرا یہ چیز تکنی پینی ہے بھائی، کیا بنائی رہے، کیا کری رہے، ذرا تکنا پڑنا وچ۔ ڈراونیاں چیزاں ہونیاں، ذرا بچے چھوٹے تکنے، ڈری جاؤ، کون ذمہ دار ہے؟ تے انہاں نی سپورٹ کرسو یا نہیں، جیڑی انہاں فلم بنائی ہے؟ سر، جیڑی ویڈیو اساں تکی ہے، اسی سپورٹ نہ کرن لگے، ہاں، اس تو کوئی چنگی ہور بنا چیز کوئی دساں اسی، جیڑی می پسند لگسی دلے، اسی میں سپورٹ فل کرساں انشاءاللہ۔ اللہ، اللہ، اللہ۔ چلو ٹھیک ہے جی، یہ صبر صاحب نے خیال سن، ماشاءاللہ جی، انہاں بایا ہوا ہے۔ تے نال ہی ساڑے نوید بھائی موجود ہیں جناب، نوید بھائی چینل نے مالک ہیں جناب۔ تے السلام علیکم نوید بھائی۔ وعلیکم السلام جناب، بہت تے اے شکریہ۔ کیمرہ مینی نے سرپرائز انجام دینے سن۔ ہن انہاں کولوں اساں پوچھساں مووی کی ہے جی لگی ہے؟ پہلے تے گل ہے سارے دوستاں بھراواں کی السلام علیکم ماڑی طرفوں، کہ بہت شکریہ تساں اساں کی جناب ٹائم دتا۔ اج اسپیشلی اساں اتھا آئے ساں اسے مووی نی وجہ تو، انہاں کی اساں ایک ٹی پارٹی دتی سی کہ انہاں کی اپریشیٹ کرنے واسطے کہ چکسواری وچ، خاص کری آزاد کشمیر وچ پہلی ہارر مووی بنی ہے۔ سو سرچ کرو نا، کشمیر نی اج دن تک کوئی ایسی مووی نہیں آئی، ٹھیک ہے۔ میں سرچ کیتا تے جسلے پہلے سٹیپ پر جناب انہاں نا ناں آیا نا، دل وچ بہت خوشی ہوئی ہے۔ اچھا۔ ٹھیک ہے۔ تے ینگ بچے ن، جسلے ینگ بندہ کوئی کم کرے نا، اس کی اپریشیٹ کرنا چاہیے نا، تے مزید اس کمے کی بڑھان، ٹھیک ہے۔ تکو کہ غلط سوسائٹی والے پاسے نہ جان، اچھا کم کرن، اساں کی خوشی ہے۔ اے انہاں اچھا کم کیتا، ماشاءاللہ، دلوں انہاں نال جیڑا نا تعاون کرنے آں، تے مزید انہاں نی ہور وی سپورٹ اساں کرساں، انشاءاللہ۔ تے اگلا سوال می ہے، معذرت، می فون آئی گیا سی، میں فون بند کرنا پیا۔ اگلا سوال اے ہے کہ جیڑے مڑیاں فلم کڈی ہے، کوئی آنے نی اس نا کوئی دوا پارٹ وی کڈی رہے نا؟ امید ہے انشاءاللہ جلدی اس نا دوا پارٹ اچھسی۔ تے جس طرح انہاں نا پہلا پارٹ سی، بہت اچھا سی، تے دوا پارٹ مزید اس تو وی اچھا ہوسی انشاءاللہ۔ تے عوام بہت پسند کری رہی ہے اس چیزے کی، تے خود میں دساں تے میکی بہت اچھا لگا ہوا ہے۔ جی، اساں انہاں تے دعا کرنے آں، اللہ پاک انہیں کامیابی دے۔ آمین۔ تے کیمرہ مین ادھر مارو ہاں، دو ہیرو آئی گئے ماڑے خیال فلماں نے، جناب عالی ولن وی آئی گیا تے دوئے بھائی ہوری وی آئی گئے کریکٹر والے جناب نعمان بھائی، تے انہاں نے اج اساں ٹی پارٹی رکھی ہے جناب۔ تے اساں انہیں ویلکم آخنے آں جناب۔ تے امید کرنے آں اج نی ویڈیو تساں پسند آئی سی، ساڑے چینل کی لائک کریا، سبسکرائب کریا، ویڈیو شیئر کریا۔ تے ہن انہاں نال کوئی تھوڑی بہتی گپ کرانے آں تساں نی۔ تے السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے پاپے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا حال ہے نعمان بھائی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ؟ امید بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تے یہ ہن باسن جی نویں پارٹیاں نے بارے۔ پہلے تو جناب اساں تساں دوواں بندیاں کی ویلکم آخنے آں اپنے یوٹیوب چینل اپر۔ جناب بہت بہت شکریہ۔ جناب کی ہے جی، کوئی مووی بنتی ہے پہلی، تے آڈینس نا رزلٹ کوئی اچھا ہی نکلیا؟ بالکل جی، فرسٹ ٹائم سی ہے۔ تے اتنی اساں امید رکھی سی نا، اس تو ودھ اساں رسپانس ہے۔ بعد اتنے شکریہ ادا کراں اساں دوستاں نا، اساں بھراواں نا، جنہاں اساں ویڈیو شیئر کیتی ہے اور پسند کیتی ہے۔ یقین کرو، ایک باری اساں کی اتنی بہت زیادہ دلی خوشی ہوئی ہے۔ ولن صاحب، تساں باہو فلم کی ہے جی بنتی ہے؟ جناب والا، فلم جیڑی سی نا، او کافی محنت سی دوستاں نی، کافی ٹائم لگا، کافی محنت لگی ہے، لیکن اوور آل عوام نا بہت اچھا رسپانس ہویا اور دلی خوشی ہوئی ہے۔ عوام اتنے لوکاں میسج کیتے، کمنٹ کیتے اور ساڑی ویڈیو شیئر کیتی ہے۔ بہرحال، کافی مزہ آیا۔ دوا پارٹ وی آئی رہیا، کوئی آئی رہیا دوا پارٹ؟ جی بالکل، دوا پارٹ نی شوٹنگ مکمل ہوئی گئی ہے، تے ایک دو دناں جیاں تساں دوا پارٹ وی لبھی جاسی۔ چلو، اے دوا پارٹ لبھی جاسی۔ قاضی ہور میں ادھر بیا، اے تے ذاتی ہے، تساں بلائی نہیں، اساں شوٹنگ کیتی ہے۔ نہیں، اصل گل ہے، او جیڑی شوٹنگ سی، قاضی صاحب ہوراں نال رابطہ ہویا سی، او بالکل ہلے کسے بندے کی نہیں، ہن تساں پوچھیا ہے اساں کی، تساں بائی اڑیا، ہلے تک کسے کی پتہ وی نہیں۔ خبر ہے جی، پارٹ دوا بنتا نہیں بنتا، ایک بندے پتہ سی، اساں تاں نہیں سی دسیا سی، اس عوام واسطے جیڑا سرپرائز ہوسی، اے جناب دوا پارٹ جیڑا ہوسی۔ تے باقی جیڑی شوٹنگ ہن نیکسٹ وی ویڈیو اچھیا کرسن، اس طرح نی اچھیاں اچھیاں، اس نے جناب سارے بھراواں کی اسی بلایا کر۔ ٹھیک ہے جی، بہت شکریہ تساں نا جناب، تے انہاں نی مووی کی لائک کرو جی جناب، اساں وی تکی ہے، ماشاءاللہ بڑا اچھا کم کیتا تساں۔ تے اج اساں اس نی خوشی تساں ٹی پارٹی رکھی ہے۔ تے پہلے میں یہ گل باؤ، لیٹ کیاں آئے ہو؟ اساں گھنٹہ ہوئی گیا اتھے ڈیکنے۔ اصل گل ہے، لیٹ ہونے کے دو وجوہات ہن۔ جیڑے ساڑے ساتھ بھائی ہن، او ایڈیٹنگ وچ تھوڑے مصروف سن، انہاں کی اساں دسیا سی اس ٹائم نا انہاں بلایا، تساں ٹائم پر پہنچنا۔ او تھوڑے لیٹ کری گئے، اساں تے ریڈی ساں۔ ہن وی آئی رہے ساں، اساں جلے آں، تساں مگر مگر آئی جائے ساڑے پیچھے۔ جی نعمان بھائی، بہت شکریہ جی، تساں ٹائم دتا، حسن ملک صاحب ٹائم دتا۔ تے اگے جلی ناظرین، تساں اساں ہورناں دوستاں نال ہی ملانے آں تے انہاں نال گپ شپ کرانے آں تے بنتے رہے ساڑے ولاگاں نال۔ کی سکنے ہو، اس ویلے تساں اگے وی بایا کہ مڑیاں نال ہی ملاقات کرائی ہے کہ ولاگ بنائی رہے ہیں، تے میں آ چلو تساں تھوڑا جہا ویو کراں، بڑا ہی سوہنا ویو ہوئی رہیا جناب اس ویلے گواندا والا تے نیو سٹی نا، نیو سٹی چوں تکی سکنے ہو پہاڑاں نے منظر وی جناب۔ تے اے چیک کرو جناب، بڑا ہی بیوٹیفل ویو ہے۔ تے اے تھلے انہاں مڑیاں ولاگ بنایا سی، مووی جتھے بنائی سی اے ڈرونی ہارر مووی، اپنی زباناں وچ میں بایا تساں۔ تے اس پاسے اچھاں تے اگے منگلا ڈیم نا نظارہ کری کنو جناب، پلاکا تھوں، اے پار پلاکا ڈڈیال ہے۔ تے اس پاسے جناب آئی جاؤ تے گواندا، تے ادھر اگے ملو آئی جاؤ تے کنیلی، تے ادھر بگور جناب۔ تے بڑا سوہنا ویو ہے جناب۔ تے مڑے او اپنے ولاگ نی تیاریاں کری رہے، قادر بھائی انٹرویو کنی رہے کھڑی کھڑی جناب، ہر ایک مڑے کول بکھو بکھ۔ تے ہن کوئی چاہ بنانے نے ادھر جلنے آں۔ اے جناب چاہ بنانے نوید بھائی تے قادر بھائی نی طرفوں چاہ نی پارٹی ہے۔ تے چاہ وی نہ آیا، مڑے اچھن تے بنا، پہلے کونی سی بنائی وی۔ بھائی جان، تھوڑی بھائی گرما گرم پیئن۔ تے نوید بھائی ہور اس لے جناب چاہ بنائی رہے جناب۔ تے موجود ہیں جناب سارے یوٹیوبر۔ یقیناً آکھسو کہ چکسواری یوٹیوبراں نی جنج کٹھی ہوئی ہوئی ہے اتھے۔ تے جنج چڑھی ہوئی ہے۔ تے انہاں جناب سلنڈر اپر چاہ رکھی ہوئی ہے دیگچی۔ اس طرح کیا کرنے نا؟ تے اس نال جناب چاہ پانی دے وچ پتی اندر نہیں جاندی۔ اسے نال بھائی جان دودھ دودھ، پانی تے پانی زیادہ کرنے ہیں۔ ہاں جی، دودھ تے دودھ، پانی نال پانی، ایہہ گل تے۔ چھانی آ جیہڑی چھانی۔ تے کالک یعنی کہ اس نے کٹھی ہوئی جانی ہے۔ قادر بھائی، اے تھوڑا تگڑا نہیں سی۔ جلدی بھرو نا اس نے۔ پچھا بنی کنوں نال ہو۔ او آنے نکا آندا ہے۔ میں پچھا کوئی ڈبی بنی گئی۔ اساں تقریباً کوئی 20، 22 کپ بنان لگے ہیں، تو اس نے وی ترے ساشے اساں بان لگے ہیں جناب۔ پتی ٹرائی بیس، جے ہوئی گیا تے ٹھیک ہے۔ ٹھیک ہے، نہیں تے۔ پتی نے ترے ساشے۔ پہلا گیا ہے۔ پہلا گیا اٹھی۔ اے نال کیا بنیا؟ اے جناب، لگا چاہ بنی۔ پہلا گیا۔ تے ہن اے نہیں پتہ کہ 30، 35 کپ بنی جاسن، چاہ تے پانی تے تھوڑا جیہا رکھیا اساں۔ نہ، او دودھ بس۔ دودھ جناب بے بھاو ہے کہ دو بوتلاں دودھ آنیاں۔ دو بوتلاں دودھ آنیاں، تے کپ نکے نہ بنڈی بنائی کس نال۔ آنے نا اتفاق وچ برکت ہے، کیا آنے؟ اتفاق وچ برکت ہے۔ لو جی، اے دعا وی چنگی بنی تاں وی، مندی بنی تاں وی، پینی آپوں ہی ہے۔ بالکل۔ انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بھائی جان، تیسری۔ تیسری۔ ہلا، باقی صبر صاحب پہلی وار چاہ بنانے ہو یا دوئی واری؟ بھائی جان، چاہ تے بہت بنائی ہے۔ پر اتھا کدے نہیں بنائی۔ زندگی پہلی وار دسن لگا، واقعی میں چاہ نال کے بنوائی۔ ہلا۔ لو جی، چلو جی۔ ساڑھے ترے پیٹک جیہڑے نا سپریم والے نے، گئے اٹھی۔ پئی گئے۔ تے تقریباً اس کی قیمت کیا جناب؟ اے 20 روپے لکھے جناب۔ اے جی 20 روپے۔ تے کپ جناب 70 روپے بیچا۔ ہاں، تے اساں 60 روپے نی پتی اس وچ استعمال کری ہوڑی ہے۔ اچھا۔ ہاں، تے شکر 150 نی پا سی۔ اے شکر پا سی۔ اے اساں تقریباً ادھ پا شکر پائی ہے جی وچ۔ ہاں، ادھ پا شکر پائی ہوڑی ہے وچ۔ تے اے ہن تساں اتھے حساب کرنے تے پلائے یا چاہ پیالنے تے پلائے؟ سر، ریسپی دسنے پے آں۔ اچھا، اچھا، اچھا۔ ریسپی نال سر جی خرچہ بھی پانا پینا۔ اللہ، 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 اللہ۔ اے موٹر سائیکل بیچنا میں۔ واہ جناب، انہاں رنگ صحیح نکلیا جی۔ ماشاءاللہ جی۔ نوید بھائی او چاہ بنائی رہے جناب۔ دسو جی، قہوے نا کی جا رنگ نکلیا؟ قہوے نا رنگ تکو جی۔ قہوے نا رنگ نکلتا جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، پتی زیادہ۔ اے جناب نعمان صاحب ہوراں دودھ گھنی آندا۔ دودھ باہر نے جی، نعمان صاحب، تساں وی فرائض انجام دئی اوڑو۔ اے نعمان صاحب کھولیا ذرا۔ اے کشمیری قہوہ ہے۔ کشمیری قہوہ۔ مہمان کی نال لاؤ، اے میزبان بھی ہے نا نال۔ اوہو، اے مہمان بھی۔ پھاڑی اوڑو شاپر، کوئی نہیں مسئلہ۔ شاپر پھاڑی اوڑو بھائی جی۔ اے جناب سفیان صاحب دودھ دیندا جی، ماشاءاللہ سفیان صاحب سے میں سلوٹ پیش کرنا، اللہ تعالیٰ سے صحت دے، اسے تے ہور خرچے کرنے توفیق دے اللہ۔ آمین۔ میں ایک گل پوچھنا، سفیان صاحب دودھ منجی نہیں ہے نا؟ یا گائیاں تے نہیں آندے آ، منجھاں رکھیاں گھر۔ پہلے بڑی باؤ نا جی، سارا ہی باؤ۔ تمنا باؤ۔ سارا بے شمار ہے، وہ مڑے۔ 1.5 لیٹر نی بوتل ہے۔ سارا باؤ جی۔ ٹھیک ہے، تے اے جان لگا ہے جی ہن دودھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، ہن رنگ چینج ہوئی جاسی انشاءاللہ۔ اے تے کیا ہن، کیا رنگ چیک کریا ایک بار۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جی دوستو تے بھراؤ، اساں آئی گئے اتھے، اے چیک کر سکنے ہو۔ اے آخو چاہ نہ بنائی رہے، دودھ پتی بنائی رہے ہیں۔ اے آپو بنائی رہے نوید بھائی۔ باقی جناب والا سجاد صاحب بھی موجود ہیں، سفیان صاحب، سارے۔ اے جناب ناظرین سامنے سامنے ولاگ بنا رہے ہیں۔ کیا بات ہے۔ میں تھوڑی جی اتھے لازمی ایڈ کرساں کہ جیڑی اساں ویڈیو بنائی سی نا سفیان صاحب نے ڈیرے نی، اتھے جیڑیاں اساں منجھاں بدھیاں، انہاں منجھاں نی چاہ نا جی۔ جیا۔ بالکل جی۔ بھائی جان، او بھی بیٹھ تھوڑا۔ منجھاں نا دودھ ہے۔ اور بھائی نا دودھ جی۔ بیٹھو جی، بیٹھو۔ دودھ بھائی اوڑو جی اور۔ چیز گھٹنی نہیں چاہیے، ودھی جائے، کوئی ٹینشن کوئی نہیں۔ نہ ہویا، پتہ کیا کرنا بوتل۔ دیکھو جی، رنگ چیک کرو۔ اسپیشل اس کی آنے دودھ پتی۔ دودھ پتی، ٹھیک ہوئی گیا۔ دودھ پتی۔ اے اج جیڑی ہے نا اسپیشل اساں نی ریسپی، اے دودھ پتی بنی رہی ہے، پر تساں کمال تکو گتے نا۔ اے واہ ڈکی ہوئی ہے۔ اے گتا نہ ہونا تاں اے بھائی جان، اے سوچ بھی تساں نی سی۔ اے سوچ بھی تساں نی سوچ سی، ماشاءاللہ۔ اے شکرو والی دودھ پتی ہے جی۔ شکرو والی دودھ پتی ہے۔ شکرو والی۔ یہ کہ بھائی چینی مہنگی لگی تو یا؟ نہیں، اس وچ شوگر ہو جانی چینی نال۔ بہرحال جی، رضوان سلطان صاحب کی اساں اج بڑا مس کر رہے ہیں۔ رضوان سلطان صاحب کی نال جناب اساں بڑا مس کری رہے ہیں۔ کشمیری یوٹیوب فیملی نے جناب ممبران کی مس کری رہے ہیں۔ ارشاد بھائی، شکیل بھائی، ڈاکٹر صاحب، رجب بھائی، تے بقایا اسد کریمی صاحب، بقایا یوٹیوبراں کی بھی اساں مس کری رہے ہیں جناب، جیڑے ساڑیاں ویڈیو تکنے نا اور اساں ایک گروپ ہے گپ شپ لانے۔ قاضی رضوان صاحب، قاضی ہوراں کوئی ایکسیڈنٹ کری اوڑیا جی، اللہ انہیں صحت دے۔ تے او نہیں آئی سکے، تے بقایا آئی گئے جناب مڑے۔ تے تے اے چاہ بنی رہی ہے، نوید بھائی ہور بنائی رہے۔ تے جساں ناں نہیں گھندا، معذرت کشمیری یوٹیوب فیملی نے گروپاں ساریاں کی جناب اساں آخنے آں ویلکم۔ تے عدنان بھائی تساں کی مس کری رہے ہیں جناب۔ تے قاصد بھائی تساں کی وی، سارے یوٹیوبر مڑے کٹھے ہوئے وے۔ تے ہن جناب تکو اے چاہ پھینٹنے پے قادر بھائی۔ شکرو والی ہے۔ ماڑا خیال ہے تے پتی کوئی اسی چیک کرو ایک بندہ پہلے۔ نوید صاحب وی چیک کرتا۔ پتی ٹھیک ہے، ٹھیک ہے۔ نا تھوڑی دیر اسی والی اچھن دیو۔ والی اچھسی تے والی اچھسی۔ پتی باڑے ہی اچھسی۔ نہ، نہ، نہیں اچھنی۔ والی اچھسی نا، یہ کوئی اپنا آپ دستی نا۔ ہاں۔ ٹھیک ہے۔ میں تھوڑا جہا ہتھ سیکی کہ نہ سردی ہے بڑی، اج تکو موسم ٹھنڈا ہوئی گیا۔ قادر صاحب نہاتے نے نا اج۔ آہو، نہیں کیا ہی نہیں۔ سردی نہانا بھی بڑا کمال ہونا بھائی۔ ماشاءاللہ جی، تعداد بدلی جانی ہے۔ اے جناب چاہ کپاں باہر ہیں صبر صاحب تے نوید بھائی، چاہ بنی گئی ہے، چیک کری سکنے ہو۔ تے عوام علاقہ پی رہی ہے چاہ شاہ۔ تے نال کچھ مڑے ولاگ بنائی رہے ہیں جناب۔ بسم اللہ جی۔ زبردست ہوئی گیا۔ میں نا اج جڑا اج نا ڈے ہے نا، یہ صحیح یادگار ہے، یادگار، یادگار چس آ گئی ہے، چس۔ شاہ جی لبڑو، بسم اللہ لبڑو۔ اج نا بڑا زبردست ہے۔ اے بھا جی، کوئی نال کھانے نی چیزاں نہیں آندیاں نے کوئی تھوڑی جیاں؟ کھانے نے آندیاں نے، پر چاہ تے پوری کرو نا۔ بھائی جان، او ٹھنڈی جی چاہ ہونی۔ گلاس لبڑو۔ گلاس لبڑو جی، گلاس لبڑو۔ بسکٹ ڈبے آندے نے نا، میں نا بھائی، ایک ایک جڑا کمیزانی، او ماواں نہ مار ربا، ماواں مٹھیاں وہ چیزاں نی۔ کوئی عورتی کوئی گھرے کپڑے وے نہیں لیندی، انہاں کولوں پچھ جا کے وے ماں جنہاں دی وے نہیں آندی۔ کوئی وگدی وے سر جاندی، او بندہ کے جیسی ماں جس دی وہ مر جاسی۔ کوئی او کوٹھے دارو آئی سپنی، یا دکھ رب ونڈدا، یا ونڈدی آ ماں اپنی۔ کالا پھر وے کاواں دا، اللہ دے رسول تو با بڑا رتبہ اے ماواں دا۔ کہ تساں میا سنایا۔ اول حمد ثنا الہی، تے جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نی ہردا۔ تے میں نیواں میرا مرشد اچا، تے اچیاں دے سنگ لائی، صدقے جاں انہاں اچیاں کولوں، جنہاں نیویاں نال نبھائی۔ اتے باغ بغاراں تے گلزاراں، او بن یاراں کس کاری، یار ملن دکھ جان ہزاراں، میں شکر کراں لکھ واری۔ اتے آویں آویں نہ چر لاویں، او میرے آوے دلدارا، سجن بن کے مکھ نہ موڑی، او سیف ملوکا یارا۔ اتے باغ تیرے دی راکھی کر کر، میں ساری عمر گزاری، پھل جدوں پکن تے آیا، او لے گئے ہور نیازی۔ اتے لوکاں مینوں آ ڈرایا، او تے رات قبر دی کالی، میں سنیا اوتھے اونے آنا، جدے مونڈھے کمبلی کالی۔ ماشاءاللہ، سبحان اللہ جی۔ انہاں اج کلام پڑھیا ہوا، اساں ٹی پارٹی رکھی سی تے اتھے آئے نے، نکے جنے بیان کیتا، تے بہت شکریہ جناب۔ امید کرنے اج نی ویڈیو پسند آئی ہوسی، ساڑے چینل کی لائک کرے، سبسکرائب کرے۔ اج نا تساں ولاگ تکیا سی جیڑا اساں بنایا ہوا ہے۔ تے اساں ہن تساں اجازت چاہنے آں، نعمان بھائی وی اجازت چاہنے جناب۔ اج اساں انہاں ٹی پارٹی رکھی ہوئی سی، تے ولاگ وی تکی رہے ہو۔ جناب۔ ساڑے چینل کی لائک کرو، سبسکرائب کرو، ویڈیو شیئر کرے، اساں تو اجازت دیو می۔ تے اینڈ پر کوئی گلاں نعمان بھائی کرسن۔ جناب، اس طرح نی گل ہے کہ بہت بہت شکریہ چکسواری کمیونٹی نا۔ ویسے اساں خود وی اس کمیونٹی نا حصہ آں، تے انہاں اس کمیونٹی ساڑے واسطے جناب ٹی پارٹی رکھسی۔ بیسک پارٹی چھوٹی بڑی نہیں ہونی، دلے نی گل ہونی ہے ساری۔ ساڑی فلم جیڑی ہے، اس تو سب تو پہلی جیڑی پارٹی ہے، او اساں کی چکسواری کمیونٹی آلے دتی ہے۔ تے سفیان صاحب، تساں نا تے باقی کمیونٹی ساری نا میں شکریہ ادا کرنا۔ تے باقی دوستو تے بھراؤ، جیڑا پارٹ 2 آئی رہیا نا، اس تکے تساں کی میں یقین ہے پہلے نالوں زیادہ پسند آسی۔ تے اسے طرح سپورٹ کرنے رہیو، تے اسے طرح تساں کی مزید اچھیاں اچھیاں ویڈیو ساڑے کی چینل پر لبھنیاں رہیا کرسن۔ امید کرنے آں نعمان بھائی جیسا کہ تساں گل کیتی ہے کہ اساں سپورٹ جاری رکھساں انشاءاللہ، لیکن ایک کوشش کرنی ہے کہ میں آخری پیغام تساں دینا چاہنا کہ کنٹینٹ ہے جیڑا او فیملی رکھو، فیملی تو باہر نہیں رکھنا۔ اساں سپورٹ جتھا تساں کنٹینٹ صحیح ہوسی، اساں سپورٹ تساں نال ہے۔ انشاءاللہ ساڑی کوشش ہے جناب والا، جس طرح جیسا کہ تساں کی پتہ ہے ویسا یوٹیوبر جتنے بھی ہیں سارے فیملی کنٹینٹ بنانے ہیں۔ لیکن پھر بھی کئی واری ہوئی جانی ہے، اس طرح نیاں ویڈیو ہوئیاں، کئی یوٹیوبر بنانے ن، لیکن کوشش کرنی چاہیے سارے کی ایسی ویڈیو ہونی چاہیے کہ بندہ فیملی چ بہی تے بھی تکی سکے۔ تے اجازت دیو، سفیان جٹ ٹی وی تو سفیان مہربان، انشاءاللہ نویں ولاگ نال ملساں۔